ثقافت جيئي. ٻيا دفعا ڀلي. ڌرتي جيئي. ڀلي. سڀ ملي ڪري چوندا ڀلي. ڀلي. سدا سلامت هجو توهان کي الله حياتي ڏي ۽ احمد مغل اچڻ اچي ويا آهن ۽ ان کي جيڪو آهي سو اسان کي پيار ۽ محبت ڏيڻو آهي. اڇا لفٽر جي ڊرائيور کي گذارش آهي ته اتي پهچي لفٽ وٽ اياز لطيف پليجو صاحب پهچي ويا آهن ۽ ڌرتي ٽي وي جو ايم ڊي ظهير ميراڻي صاحب پهچي ويا آهن احمد مغل صاحب پهچي ويو آهي. هاء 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 هاء. لفٽر جو ڊرائيور الائي ڪٿي آهي. وڌي ڀلي. ڀلي. هن ۾ هنن اسان جي اچن ڀينرن ۾ ۽ اسان جون امڙيون به بيٺيون آهن. هڪڙي ماسي چپرامي ٻڌي آهي نه توهان؟ اها الله خير ڪري خوش هجو شال ائين سنڌ جيئندي رهندي. هي اسان جون ڀينر ويٺيون آهن الله انهن کي به حياتي ڏي. ڀلي. سلامت هجو. مولا توهان کي حياتي ڏيندو خوش هجو. الله حياتي ڏيندو. اسان جيڪو آهي سو. ته هي اسان جو ڇتو عاشق بيٺو آ صبح کان وٺي ويچارو هاء الله ڏسو او با ڏسو هي عاشق ائين بچيا اٿو هاڻي. هي ڇتو عاشق آ جنهن کي چڪ پائي ان کي 16 سوئيون لڳنديون. سائين باقاعدي ڪتي کي چڪ پاتئي اهو پريشان ٿي ويو. ڪوڙ ٿو هڻي ڪڏهن چڪ پاتو توکي. ڏٺو سائين مان پاڏو آ مان ڪتو ناهيان. اڇا ماشاءالله سوراب سومري جا نه چار ڀائر ٻيا آهن چئن جي مڇون آهن هن جون ناهن مان پڇا ڪيو تنهنجون مڇون ڇو ناهن چئي مان امان تي ويو آهيان ۽ علي گل ملاح جو هڪڙو ڀاء آهي ڪٻو آ مان پڇا ڪيو مان ته اهو ڀاء ڪاٿي آ چئي هن تي ٽي وي رکي ويا سينيئر آهن اسان جا هي الله حياتي ڏين. تاڙيون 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 ڏين. ههڙا ههڙا ماڻهو پيدا نه ٿيندا آهن ايجاد ٿيندا آهن. ماشاءالله ۽ هن جو توهان منهن ڏسو باقاعدي چانورن کي چيڪ ڪرڻ وارو سوئو آ ڄڻ. ۽ اهڙا ماڻهو هوندا آهن پارڪ ۾ جهولو ڪير به جهولو نه پٺيان اهڙا ماڻهو خالي پلي هي ڪندا آهن. مون کي جڏهن پيدا ٿيو. ماڻهن هن جي پيء ماء کان پڇيو، ڇا پيدا ٿيو آهي؟ چي، اسان وٽ لعنت پيدا ٿي آهي. ڀرپور تاڙيون هن جي لاء. ها جيو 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 جيو. حقيقت ۾ علي گل ملاح جو هڪڙو ئي اهو جيڪو لفظ آهي نه واهه جو آهي. اچو ته پاڻ سڀ علي گل کان علي گل ملاح کان چار سوال پڇون ٿا. جي سائين. سنڌ لاء رت ڏيندي. ڀلي. سنڌ لاء نچندي. ڀلي. سنڌ لاء پچندي. ڀلي. اوهين سڀ چئو سنڌ لاء سر ڏيندي. ڀلي. جيو جيو زوردار تاڙيون سهراب سومري لاء علي گل ملاح ۽ هاڻي هلون ٿا. وڏن وارن وارو مست و مست فنڪار. اڇا هڪڙي ڳالهه مان ٻڌايان توهان جا ڳالهه ڪيو پيا. سائين لفٽر جو ڊرائيور جتي به آهي پهچي وڃي لفٽر جو ڊرائيور جلدي اچي جلدي جلدي اچي جتي به آهي لفٽ جو ڊرائيور. وڏي مهرباني ها وڏيرا هاڻي به. ڀلي. سهڻا لڳندا اي علي والا. هنن سٽن سان استاد بخاري جي سٽن سان سڏيان ٿو. ڇهندي ڇهندي سنهڙي ڇيڻي ڏونگر ڏاري وجهندي آ. ڍلندي ڍلندي رات ستم جي سج اڀاري وجهندي آ. اڄ سنڌ اڀري آئي آهي سون ورني سورج جيان. ڇهندي ڇهندي سنهڙي ڇيڻي ڏونگر ڏاري وجهندي آ. ڍلندي ڍلندي رات ستم جي سج اڀاري وجهندي آ. لڏندي لمندي سچ جي ٻيڙي پار اڪاري وجهندي آ، دکندي دکندي سر جي تيلي ٻيلا ٻاري وجهندي آ. اوهان جي زوردار تاڙين جي گونج ۾ طفيل سنجراڻي. سائين! هي طفيل خان سنجراڻي جا ٻه مزا آهن. پٺي ڏئي ڳائيندو آ ته عورت لڳندي آ، سامهون ڳائيندو ته طفيل خان. I love you. سائين منهنجا منهنجا ساڻي واسيو طفيل کي ٿوري دير لاء. عزت ۽ احترام سان چئون ٿا پنج منٽ ڪڙا. هي منهنجي ڀر ۾ هڪ ٻي سنڌ بيٺي آهي. هي منهنجي ڀر ۾ سنڌ جو آواز بيٺو.